غفار بھائی موٹر سائیکل توں گر چکے ہن، اے صورتحال، اللہ معاف، اللہ معاف۔ خیر ہے غفار بھائی، اٹھو، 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 اٹھو۔ یار خیر ہے، خیر ہے، کیا تھی ڳئے غفار بھائی، کیا تھی ڳئے؟ السلام علیکم پیارے ویورز، کیا حال ہن تہاݙے؟ ٹھیک ہیوے، تکڑے ہیوے، خیریت ہے، خوش ہیوے؟ تے تساں میکوں ݙیہدے رہندے وے بسمہ لائف آفیشل تے، اڄ ݙیہدے پئے وے میکوں تساں غفار بغلانی یوٹیوب چینل دے اتے۔ تے غفار بھائی تھی ڳن بغا، تہاکوں پتہ ہے جیویں کہ ہفتہ کھن تھی ڳئے چینل دے اتے کوئی ویڈیو اپلوڈ نہ کریندے پئے ہن۔ تے اڄ جیڑھا نا غفار بھائی the channel میں گھدے، اوں کنے کھس، ایویں سمجھو مُل گھن گھدے۔ تے میں کہ توں ایں چینل کوں چھوڑ ݙے، تیݙا کم نہیں، توں ویڈیو نہ سٹیندا، میں آپ ایندے اتے ویڈیو سٹیساں۔ تے میں آکھیے اتھاں جیڑھے تیݙے آڈینس ہن، جیڑھے تیݙی اتھاں یوٹیوب فیملی ہے، اڄ انہیں کنے میں پچھداں کہ تساں ہݨ میکوں مشورہ ݙیوݨے کہ کیا میں چینل گھن گھدے ایندے اتے تساں کینجھاں ویڈیو ݙیکھݨ پسند کریندے وے؟ ولاگنگ ݙیہدے وے، کوئی ڈرامے ݙیہدے وے، یا تساں یعنی کہ جو کلچر اپݨے علاقے وسیب دے او ݙیکھݨ چاہندے وے؟ جیڑھی چیز تساں پسند کریسو، کمنٹ کریسو، انشاءاللہ اساں ہوں ٹاپک دے اتے ویڈیو بݨیسوں اور تہاکوں انشاءاللہ اچھے اچھے پروگرام ݙکھلیسوں۔ جیویں کہ کجھ لوگ ہن جیڑھے آہدن سئیں انشاءاللہ اساں اچھے پروگرام ݙکھلیسوں، لیکن اساں کوشش کریسوں کہ یعنی کہ غفار بھائی ہݨ نہیں چلا سڳدا چینل، تاں جیویں کہ پتہ غفار بھائی مک چکے ہن، چینل نہیں چلا سڳدے، یعنی کہ ٻڈھے تھی ڳئے نا سئیں، وقت دے نال نال بندہ ٻڈھا تھی ویندے، دلچسپی ہٹ ویندی ہے۔ تے اوندے روزگار ٻئے دریہہ بݨ ڳئے ہن، ہیں وجہ کنے میں کہ چینل میں آپ ہݨ آپ چلینداں۔ تے باقی غفار بھائی کوں میں کہیا توں ایندے پیسے گھن، جیڑھے پیسے آہدیں میں تیکوں ݙینداں، توں پیسے گھن، ایں چینل کوں چھوڑ، میں ڄاݨاں، چینل ڄاݨے، میݙا حساب ڄاݨے، میں اپݨا ایں چینل کوں چلینداں۔ تے باقی تساں دوستیں ہݨ مشورہ ݙیوݨے، جیڑھے جیڑھے تساں ایں چینل دے اتے ساݙے پیاری یوٹیوب فیملی جڑے ہوئے وے، او تساں ݙسیسو کہ تہاکوں کینجھاں ویڈیو پسند ہن اور میں او ویڈیو اپلوڈ کریساں۔ جیویں کہ تساں ݙیہدے وے بسمہ لائف آفیشل دے اتے اساں ڈیلی روٹین دے اتے ویڈیو پیندے ہیں، اپݨی ہک زندگی دے اتے جیویں ڈیلی کم ہوندن گھر دے، او شیئر کریندے ہیں۔ او میݙا ہک فیملی چینل ہے، او تساں ݙٹھا ہوسی میکوں چینل دے اتے۔ تے باقی انشاءاللہ ہݨ ایں چینل دے وچ تساں میکوں ݙیکھسو، میں ایں چینل دے وچ ہݨ ڈیلی دی ویڈیو پاوݨی ہے۔ تہاکوں انشاءاللہ اچھا اچھا ویڈیو ݙکھلیسوں، اپݨا علاقہ ݙکھلیسوں، وسیب ݙکھلیسوں، ماحول ݙکھلیسوں، اور او وی میں تہاکوں بیک سائیڈ تے ݙکھلیندا پیا، ݙیکھو کینجھے کینجھے لوکیشن تے کینجھے کینجھے ماحول، میں آکھݨا ݙیکھو، ݙیکھو۔ اے اساݙا ہک بھتریجا سارے کٹھے آئے ودے نال، ایویں اساں چکر ودے لیندے، تساں ݙیکھ گھنو ماحول اتھوں دا، ݙیہدے پئے وے۔ تے میں آکھیا غفار بھائی کنے، میں آکھیا چینل اڄ میکوں ݙے، توں ایں چینل کنے ہک سائیڈ تے تھی ونڄ۔ باقی انشاءاللہ تساں ݙساوݨے کہ تہاکوں ایں چینل دے اتے کیڑھی چیز پسند ہے۔ ولا اساں انشاءاللہ اوندے اتے میں ڈیلی دی ویڈیو پیساں، تہاکوں انشاءاللہ ٻہوں اچھا لڳسی، ٻہوں مزہ آوسی۔ کیدا مزہ پیا آندے، کیا اچھا لڳدا پئے؟ خیر ہے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ولا کافی ݙینہواراں دے بعد میں حاضر تھیا کھڑاں۔ ادب غفار بھرا حاضر تھیا کھڑے، لیکن چینل ایں کنے میں گھن گھدے، ہݨ اے چینل تے نہ نظرسے وے۔ میں تہاکوں نہ نظرساں۔ او آہدے میݙے ویوز نہیں آندے، میکوں ہݨ ویور ݙیکھݨ نہیں چاہندے، شاید میں انہاں کوں پسند کائنمی، شاید ہݨ محبتاں گھٹ ڳئن۔ بولا میݙی ڈھیر چٹی ݙیکھیں توں، آپ آکھساں۔ توں ولا کیمرے دے وچ ولا ذرا چٹا تاں لڳدیں، چٹی ݙاڑھی جو ہے تیݙی۔ ادا، اے کیا آہدا کھڑے مرکا، میں کائنی سݨیا، میں ہݨ آیا، کیا آکھݨ چاہندے؟ اگر تساں نوے پسند کریندے غفار بھائی the video, اڄ تساں کمنٹ ݙس ݙیوائے، اڄ کنے بعد غفار بھائی ویڈیو نہ پیسی۔ اے چینل میں یا کہیں ٻئے اینجھے بندے کوں ݙیسوں جیڑھا چلائی رہسی چینل کوں۔ اچھا دوستو، مجاہد بھائی تہاݙے نال لئی کھڑا گپ شپ، ویسے میں تہاݙے کنے سیریس پچھدا پیاں، مجاہد بھائی آہدے چینل ݙے توں چھوڑ، تے چینل میں چلاوݨ چاہنداں۔ تساں ایندے بارے ݙسیسو کیا مجاہد بھائی کوں چینل ݙیواں، لیکن میݙا دل نہیں آہدا۔ تساں دوست محبتاں کریندو اور میں ویڈیو کائنمی جو ݙیندا نا، ولا جو میں مجاہد چینل دے اتے وینداں، دوستاں دے کمنٹ آئے کھڑے ہوندن، ناراض تھئے پئے ہوندن، یار ویڈیو اپلوڈ نہیں میں کریندا۔ تے انشاءاللہ ویڈیو اپلوڈ کریسوں۔ تے ودے اساں مصروف ہیسے۔ اصل آئے ودے ہاسے اساں اپݨا ہک غفار بھائی بݨاوݨی کیو این اے ویڈیو، تے موبائل میں لایا گھر چارجنگ دے اتے، جیویں کہ غفار بھائی آئے ودن ڈی جی خان، اے ہک اپݨا کالونی ہے، ایں سائیڈ دے اتے اپݨا ڈی جی خان کے پل ڈاٹ کنورو ݙیہدے پئے وے۔ اے بیک سائیڈ تے بس سورج غروب تھیوݨ والا ہے، شاید تہاکوں نظر آندا پیا ہوسی ہݨ۔ میں ات ڳالھوں تھوڑا جیہا میں کہ تہاکوں ویو ݙکھا ݙیواں۔ تے باقی ایں سائیڈ تے ساݙے بیک سائیڈ تے تہاکوں اپݨا چندر وی نظردا پیا ہوسی تقریباً۔ شاید او کھمبے دے اتوں نظردا پیا ہوسی، شاید نظردا پیا ہوسی، اے مشکل۔ تے باقی میں غفار بھائی کوں آکھیا، میں کہ ویڈیو پا جی، کوئی ہمت ݙتی، میں ودا بغا تھیا، یقین کرو، آ کے گودا رسپانس نہیں ݙیندے پئے، یوٹیوب فیملی رسپانس نہیں ݙیندی پئی، لڳدے کہ میکوں ہݨ چینل چھوڑݨا پوسی۔ مہربانی کرو غفار بھائی کوں چینل نہ چھڑواؤ، سپورٹ کرو، اے میں ریکویسٹ کرنا پیا تہاکوں۔ چلو تساں ایندے کوں سپورٹ کریسو تے انشاءاللہ تہاکوں چنڳیاں چنڳیاں ویڈیو ݙکھلیسی۔ تساں ݙس ݙتا کرو کمنٹ دے وچ کہ غفار بھائی ایں طریقے the video بݨاؤ، ساکوں ایں طریقے دیاں تہاݙیاں ویڈیو پسند ہن۔ وے میں ہر طریقے دیاں بݨائن، میݙے کنے ہݨ طریقے ختم تھی ڳئے۔ توں کوئی حربہ کر۔ کیا کروں، کیا؟ کوئی ایہو جیہا تجربہ کر۔ پچھ ویوریں کنے کیڑھی چیز ݙیکھݨ چاہندن، او ݙکھا۔ اے جیڑھی شے ݙیکھݨ چاہندن، میݙا پیو ہی نہیں ݙکھال سڳدا، نہ میں ݙکھاوݨ چاہندا۔ صحیح ڳالھ ہے۔ لیکن دوستیں دیاں محبتاں ہن۔ بہرحال چینل کوں نسے چھوڑیندے، چینل ہک ایویں سمجھے نشہ ہے۔ اور کجھ دوست ہن ساݙے جیڑھے ساݙی سپورٹ کریندن، ہر قسم دی سپورٹ کریندن، اللہ تعالیٰ انہیں کوں سلامت رکھے۔ کجھ دوست ہن جیڑھے مقصد ہے ناراض ہن، خفا ہن، انہیں کوں وی سوری کریسوں۔ انشاءاللہ ویڈیو روزانہ اپلوڈ کریسوں، کم کریسوں۔ میں دوستو تقریباً 16 تاریخ دا ڈی جی خان توں جیویں ݙسیا ہمی، ہاسپٹل دے وچ ہاں، اتھیں نکڑی بھتریجی دی طبیعت خراب ہئی۔ اتھاں نہ کوئی ہسپتال دے وچ نیٹ ہوندے، نہ بجلی ہوندی ہے، نہ ہی ویڈیو اپلوڈ کر سڳدے سے۔ ویسے وی اتھاں پنجاب دے وچ بجلی اڄ کل کائنی ہوندی۔ گودا بڑا مشکل حالات بݨے کھڑے ہن۔ ڈی جی خان ایݙا وݙا ضلع ہے، میں ڈی جی خان سٹی دے وچ ٻیٹھاں۔ بجلی دی اے صورت حال ہے، سویرے 7 وڄے کٹیندن، اینجھے ویلے اپݨا 5:30، 6 وڄے بجلی ݙیندے نے۔ ولا میں تاں دیہات دے وچ ہاں، تقریباً 70 کلومیٹر، اتھاں تاں تیکوں پتہ ہے اذانے دی کوئی کائنی ہوندی، بجلی دا کیا کرے۔ اچھا دوستو، تہاکوں میں ایں جاہ the back view ݙکھا ݙیواں، کیونکہ ہݨ سورج تھیندا پیا غروب، شاید ہو سڳدے کجھ دیر بعد اندھیرا تھی ونڄے، ول ویو نہ ݙیکھ سڳسو۔ تہاکوں ݙکھا ݙیواں انشاءاللہ، اے ویڈیو تہاکوں پسند ہوسی۔ ایویں نا غفار بھائی؟ ہاں، بیک کیمرے نال بیک کیمرے نال ݙکھلیندے پئے نے تہاکوں۔ اے دوستو ݙیہدے پئے وے، تہاکوں اساں اے ویو ݙکھلیندے پئے ہیں۔ تہاکوں میں چندر دی ڳالھ کیتی، چندر اے سامݨے کھڑے وے، زوم تھوڑا جیہا میں کریناں، اے تہاکوں نظر آندا پیا ہوسی، ݙیکھ گھدا ہوسے وے۔ اے ݙیکھ سڳدے وے اتھوں the view, اتھوں دا ماحول۔ اے سامݨے کھڑے نے غفار بھائی، پروں نظردا پیا تہاکوں، ݙیہدے پئے غروب تھیندا ہویا سورج۔ غفار بھائی، ایݙے آ ونڄو، زیادہ تہاݙی صحیح نہیں آندی پئی۔ ہاں۔ تے اپݨے دوستیں نال ویڈیو دا اختتام ہی کریسو کیا؟ ہاں۔ ولا ݙس ہی ݙیسو پیغام کیا ہے تہاݙا؟ دوستو، پیغام ہے کہ یوٹیوب ساݙے کوں سپورٹ کیتی کرو جتنا تھی سڳے، کیونکہ اساں جیڑھے یوٹیوبر ہیسے، یوٹیوب دے دوست ہیسے، چھوٹے دل والے ہوندوں تے چھوٹیاں چھوٹیاں ڳالھیں ٻہوں سوچ گھندوں۔ بالکل۔ لیکن لہٰذا ساکوں کہیں قسم دی تساں ٹینشن نہ ݙتی کرو۔ ساݙی مسئلہ، ساݙا مقصد اے ہوندے کہ تساں دوستیں کوں خوش کرݨ اور تساں دوستیں کوں ماحول ݙیوݨ۔ لیکن تہاݙا اے کم ہوندے کہ ساݙیاں ویڈیوز ݙٹھیاں کرو، اچھے اچھے کمنٹ کیتے کرو۔ بالکل ایویں۔ اجازت گھندے پئے پئے۔ ٹھیک ہے دوستو، اللہ پاک سارے دوستیں کوں سلامت رکھے۔ ملسوں کل والی ویڈیو دے وچ، اور ویڈیو کوں پورا واچ کریسو اور ݙسیسو سچ۔ تے اپݨا خیال وی ضرور رکھیسو۔ انشاءاللہ کل زندگی راہسی تے غفار بھائی تہاکوں چینل تے نظر آسی، باقی مذاق کریندے پئے سے۔ غفار بھائی دا اے سرمایہ ہے، اوندے مستقبل دا روزگار ہے۔ چینل تے نہیں ویچ سڳدے، نہ ہی کݙیں اے چیز سوچ سڳدے۔ باقی گپ شپ لیندے پئے سے، محسوس نہیں کرݨا۔ مجاہد بھرا تیرے کٹھے کیوں نے ویڈیو انشاءاللہ، انشاءاللہ، کل بݨیسوں ضرور۔ ویڈیو وی بݨائن، تیرے کٹھے کیوں نے ویڈیو بݨائن۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اڄ ہی بݨیندے ہاسے ولا موبائل کائنا، ݙوجھا کمنٹ پڑھݨ واسطے، ول ایں تھی ڳیا، بݨاوݨ کیوں نے ویڈیو آئے سے۔ ہاں، بس چلو اڄ ولاگ بݨ چکے۔ ہاں۔ انشاءاللہ غفار بھائی اپلوڈ کریسن، تہاکوں پسند ہوسی۔ تے باقی اجازت گھندے پئے غفار بھائی۔ ٹھیک ہے، سنگت کوں اوکے کر۔ اللہ حافظ سنگت۔